लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। ڪهڙي حساب سان ٿيو؟ هي ملاکڙو ٿيو 23 مارچ جي حساب سان جو اسان تي ٻيا ميلا هئا درگاهن جا ان جي ڪري ڪجهه اسان پوئتي هٽائي ڇڏيو ان جي ڪري سنڌ اسپورٽ بورڊ جي تعاون سان هن ميلي ۾ تعاون ڪيو اسان سنڌ اسپورٽ بورڊ ۽ زير هدايت سيڪريٽري اسپورٽ ۽ جناب پنهنجو اختر حسين بگٽي صاحب جي زير هدايت تي هي پروگرام جيڪو ٿيو آهي سو انهي جي هدايت تي ٿيو آهي ۽ انهن جا پئسا هي خرچ ٿيا آهن جيڪي به سنڌ اسپورٽ بورڊ جا انهي جي تعاون سان ٿيو آهي. چلو مهرباني صاحب. تمام پهلوان پهتا آهن پهلوان مهمان آهن پهلوان ملاکڙو آهي ۽ اڄ هن ملاکڙي جو فائنل آهي. باهه ڪاڏي بوتلون ملن کي به پياري. پهلوان هتان اٿو مختيار يار هتان اٿو يار اٿو هتان پهلوان ڪو طريقو سکو يار ڪو ڊسيپلن نذير بروهي جون مهربانيون آهن جيڪو باقاعدي هر پهلوان جي لاء بوتل کڻي عزت ۾ پهلوانن کي گهرائي پيو پياري نذير بروهي صاحب جون مهربانيون آهن هي پنهنجي عزت هائي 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 ڇورا ٻئي ڀلا پهلوان نواب شاهه ۽ ٺٽو هڪ ٺٽي ضلعو هڪ نواب شاهه ٻنهي چيلنج جو مقابلو ٻنهي حضرت جا خان منصورو ٻئي ڀلا پهلوان ٻئي جوتي جا پهلوان پهلوان خان بهادر شورو پهلوان سڪندر چيلنج جو مقابلو هاء شورا تنهنجو وارو شوري جا وارا سڪندر بچي ويو زبردست مقابلو چيلنج جو مقابلو اڙي پهلوان شوري ۽ پهلوان سڪندر ٽوئي. زبردست مقابلو پهلوان خان شورو ۽ مقابلا پهلوان سڪندر بروهي مل پهرين مقابلو سخت باجا وارا باجا وارا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. دے گا پهلوان کو داد اور انعام آپ دیں گے تو اگلے سال آئیں گے یہ آپ کی بڑی مہربانی۔ ادب جا پهلوان خان محمد شورو پهلوان خان محمد شورو پهلوان اچھا واھ پٽ واھ ٻئي ڀلا پهلوانن پهلوان ڦنڊيو هڻڻ جي ڪوشش ڪئي سڪندر بچي ويو ڇوري جا وارا ٺيڪ ٿي ويا سڪندر بچي پيو ڇوري جا وارا سڪندر بچي پيو چيلنج جو مقابلو پوئتي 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 جي. هوشياري بچي. هي اسان جو نمائندو مير حسن سولنگي جيڪو چيلنج جو مقابلو هوشياري بچا ۽ ادب جا خان بهادر شورو، سڪندر بروهي، مل پهرين مقابلو هوشياري ويرو ويرو. هيلو ڌڻي بخش پهلوان بجلي بجلي ڪيمرو کڻي فوٽو ڪڍ نه هٿ پئجي ويا پهلوان خان محمد شورو بمقابلا پهلوان سڪندر مزاري کان پوء اچي پهرين جوڙ جي جوڙي. شهيد بينظير آباد ٻئي ڀلا پهلوانن. بروهي. شهيد بينظير آباد، خان بهادر شورو، ضلعو ٺٽو. خان بهادر شوري گوڏو کوڙيو آ. چيني جو مقابلو. اهڙي شورا شوري ۽ بروهي جو مقابلو. اندريون شورا پيلا وارا. سڪندر بچي پيو شوري جا وارا. سڪندر بچي پيو شوري جا وارا. ڀئي بچي ويو. ڇوري جو جاٺو، ڇوري جاڙا جاٺا يان، جاڙا جاٺا ڇوري يان، ڇوري جو جاٺو آ، سڪندر ڇڏائي پيو، هائي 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 هائي، آ پهلوان، هلا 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 هلا، هوشياري بچا، بچ بچا، هاڻي منهن واري ٽنگ ۾ ٻيء ۾ مٽا واري جاٺو. واڙي بروهي واه بروهي تنهنجا بچڻ واه خان منڇورا تنهنجا هاڻي ٽانگڙ کنيو آ بروهيء هاڻي خان شوري ٽانگڙ کنيو آ ڏسون ته ڪهڙو پهلوان خوش نصيب جو اڄ خميسا ڳوٺ ۾ ڪامياب ٿئي هائي هائي ٽنگ ڦسائي بچي ڦسائي پهلوان خان مٿيوري ڪوشش ڪري پيو ڇڏائڻ جي، پهلوان سڪندر بروهي، مل ها بروهي. هل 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 هاڻي ڇورا تنهنجي مل واه ڇورا هاڻي. انعام ڏيو بلوچ کي، انعام ڏيو خان بهادر شوري کي. واه واه انهي مل تي پهرين تي خدا داد رند صاحب 100 روپيه انعام. ادا هڪڙو منٽ اوئي اوئي او پهلوان اهو ٻيو پهرين وارا او روستم او هڪڙو منٽ بابا. چئلينج جو مقابلو پهلوان هٿ ڀڄيا حاڪم رند. او ڇورا توهان ٻيو ته سهي هيترا بيٺا آهيو هيڏا ڇورا ڇا آهي توهان کي حسينا آهيو ڇا توهان سڏ هڪڙي ڪيو سڀ بيٺا آهيو وات پٽي. زبردست مقابلو چئلينج جو مقابلو پهلوان مختيار پنهور واه واه معشوق هوشياري وڏي مهربانيون آهن هاڻي معشوق رند پهلوان حسين جوکيو معشوق رند پهلوان حسين جوکيو معشوق هن علاقي جو پهلوان آ خميسا ڳوٺ جو معشوق جاٺو آيو آ خالد بروهي صاحب جون مهربانيون جنهن مون ڏي 50 روپيه انعام موڪليو آ خالد بروهي صاحب جون مهربانيون هوشياري بچا آ پٽ ههڙي هٿين پاڙيو پهلوان معشوق رند وارو کيو ڀئي معشوق وارو ڪيو رند بچيو ڀئي رند جي ڪوشش آ ڀئي ڪوشش آهي رند هاڻي رند واه واه معشوق رند تنهنجي حاڪم ڪير پڇي به ڪونه. حاڪم کي انعام ڏيو. رند کي حاڪمان اختيار. ۽ جناب علي بخش ڪورائي صاحب جن جي مهرباني پاڻ پهچي ويا آهن ملاکڙي ۾ مقابلو آهي شيدي ۽ پهلوان ۽ ماسٽر رحمان صاحب پهتو آهي امداد لاشاري صاحب ماسٽر رحمان بلوچ صاحب پهلوان شيدي پهلوان اختيار ملاح غلام نبي شيدي. شيدي ۽ پهلوان اختيار ملاح اختيار ملاح ۽ پهلوان غلام نبي شيدي. شيدي ٺٽي ضلعي جو آهي خانداني ملاح شيدي ۽ مقابلو اختيار ملاح سان بل پهرين آهي مقابلو سخت آهي. مهمان پهچي چڪا آهن. شيدي سوجي سنجيده ڪندو. ملاح ۽ شير ماضي اڳواڻ موجود آهن ۽ ملاکڙي کي آرگنائيز ڪري ويو محمد علي بروهي پهلوان. ساٿيو! مير هزار مري صاحب پهتو آ اسان جو مهمان خاص ۽ غلام نبي هڪڙو منٽ. هر جوڙ تي 500 روپيا انعام آهي پاران اسان جا جنرل ڪائونسلر عبدالعزيز محترم جناب گل حسن بروهي صاحب جو هي مقابلو شيدي ۽ اختيار ملاح جو آهي ۽ ضلعن جا مقابلا آهن پهلوان غلام نبي شيدي پهلوان اختيار ملاح ملاح ۽ شيدي پهلوان شيدي ۽ ملاح اڇي سلوار سان ملاح آهي. شيدي لکن ۾ پڌرو آهي. شيدي ۽ پهلوان ملاح. مل پهرين مقابلو سخت آهي. ٽنگايو آهي شيدي. ملاح وڏي ڪوشش پيو ڪري وري شيدي وارا پيو ڪري. شيدي جو ٻيو وارو، ٽيون وارو وري ملاح جو جانٺو. پهلوان شيدي، پهلوان ملاح. ملاح جا جاڙا جانٺا. شيدي جي وڏي تيز مڪ آهي. شيدي بچي پيو. مقابلو جاري آ. آ شيدي، آ ملاح. ملاح ۽ شيدي. سخت مقابلو آهي. پهلوان شيدي کي ڦاسايو آ ملاح. ملاح اڃا جلدي ڪونه ڪرندو. پهلوان شيدي، پهلوان غلام نبي شيدي، اختيار ملاح. واه شيدي واه. واه ملاح واه. ملاح ۽ شيدي. پهلوان لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. غلام نبي شيدي ۽ پهلوان اختيار ملاح هي تمام مقابلو دلچسپي جو مرڪز بڻيل آهي. شيدي شيدي آ ملاح ملاح آهي. پهلوان شيدي ۽ ملاح سخت مقابلو آهي. غلام نبي شيدي ۽ واهه اهو آهي شيدي. شيدي خانداني مل آهي. پهلوان ملا پريشان آهي شيدي مان. سخت مقابلو آهي. شيدي جي مقابلي کي باقاعدي دلچسپي سان مقابلو پيو ڪري ۽ توجه جو مرڪز بڻجي ويو آهي شيدي جو مقابلو. پهلوان شيدي، پهلوان ملا، غلام نبي شيدي، اختيار ملا. واه شيدي واه. آ ملا شيدي. شيدي بچي پيو. ملا جو حملو جاري آهي. شيدي ڇڏائي پيو. واه واه پهلوان شيدي، واه ملا، واه واه شيدي واه. غلام نبي شيدي. هاڻي ملا کي کنيو وڃي ڌڪ جي لاء. پهلوان اهو غلام نبي شيدي. واه شيدي واه. اهو پهلوان گلدستي. پهلوان شيدي جو قدر ڪيو. شيدي کي انعام ڏيو. غلام نبي شيدي ولد. آيل مهمانن کي گل حسن بروهي. آيل مهمانن کي سنڌي روايتي سوکڙي اجرڪ پارائين ٿا. ملنگ آرگنائيزر محمد علي بروهي هڪڙي ڀرپور تاڙي وڄايو زور سان. علي بخش ڪورائي صاحب جن کي اجرڪ پارائين ٿا. صاحب عبدالعزيز گل حسن بروهي صاحب کي اجرڪ پارائين زور سان تاڙي وڄايو زور سان لڳي تاڙي. هڪڙي ڀرپور تاڙي وڄايو زور سان. ۽ محمد اسلم بروهي صاحب اسان جو.